خوش گلدین، خوش گلدین. خاک بقیعده قلبه مؤثر مزاری وار. نه سایه‌بانی وار، نه اقلاً حصاری وار. مونس اولار همیشه اوغولسوز، اوغولسوزام. اوغلو اؤلن رباب کیمی همجواری وار. الله بقیعینی گؤرمه‌ینلره ده قسمت ائله. چشم. مونس اولار همیشه اوغولسوز، اوغولسوزام. اوغلو اؤلن رباب کیمی همجواری وار. 1300 ایلدیر او قبرده بیر شمع یانماییب. ظالم جماعتین نه قدر گؤر فشاری وار. قوی موللا، قویسالار چوخ اولار قبرینی اؤپن. عباس آناسیدیر، هامینین انتظاری وار. گیزلین گلیر، اوزاقدا دورور مؤمنه زنان، نزدیک اولا او قبره کیمین اختیاری وار؟ خوشدور وئرک بو بزم مصیبتده باش باشا، اولسون ثبوت شیعه‌لرین حق شعاری وار. ام‌البنین حسینه گؤره هر نه‌دن کئچیب، کرب و بلا چؤلونده نئچه یادگاری وار. ام‌البنین حسینینه عباس بسله‌ییب، عباسی بسله‌ین ننه‌نین افتخاری وار. دؤرد اوغلونا دئیردی همیشه او خوش مرام، هر دؤردوزو حسینیمه من وئرمیشم غلام. زینبدن ائتدی کرب و بلا صحنه‌سین سؤال. شعله چکن زماندا قیزیم آتش قتال، عباس حسینه ائتدی نه اندازه‌ده کؤمک. تعریف ائله گؤروم نه قدر ائیله‌دی جدال. هئچ کیمسه روبرو اولا بیلمزدی اوغلوما. دیسین یارا قاباقدان اونا امری‌دیر محال. گیزلتمه، صحبت ائیله نیستان سؤزو منه. اوردا ائشیتمیشم بالاما یوز وئریب ملال. زینب دئدی: «ننه، سؤزو واضح دئینمرم. واضح دئسم اولار سن اوچون مایه‌ی خیال. وار حقی بوینوموزدا ابوالفضلووون، آنام. ایمنده ساخلامیشدی بیزی اول وفا خصال. بو شعری هامی ازبردی. الله اؤلن شعرالاریمیزا، تاج الشعرایا، اوستاد منزوی مرحوم، حاجی انور مرحوما رحمت ائله‌سین. آی، بو گونلری خانیمین آدی ایله بورا جمع اولانلار، یادینیزا سالایام. حاجی آقا، الیندن اؤپویم، آی. دئدی: «وار حقی بوینوموزدا ابوالفضلین، آنام. ایمنده ساخلامیشدی بیزی اول وفا خصال. نهر فراتی آلدی، حسین‌سیز سو ایچمه‌دی. هئچ بلند مرتبه‌سین، حی ذوالجلال. راضی ایدی گؤزلرین وئره، مشکینده سو قالام. افسوس، کوفه اهلی اونا وئرمه‌دی مجال. ام‌البنین درک ائله‌ینده بو صحبتی، احسن دئدی: اوغول، سودومو ائیله‌دیم حلال. سندن باجین رضایت ائدیر، من ده راضی‌یم. یاخشی یولا اوغول ائدر ننه‌نی صاحب جلال. قوی یثرب اهلی شهرده یالقیز دئسین منه. دوشمنلریم گؤرنده اوغولسوز دئسین منه.» سیز یاالله، هامی ازبر دئیه، یادینیزا سالایم، سسینیزی قوشون دا بو گونلری. تا زنده‌یم شهامتیوه آغلارام سنی. صبح و مسا دیانتیوه آغلارام سنی. محرابیوه دوشنده گؤزوم موقع نماز، تکبیر و عبادتیوه آغلارام سنی. یاندیرمارام چراغیمی وقت غروبیده، باشسیز قالان عمارتیوه آغلارام سنی. آی، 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 آی. آی بالا، آی، آی، آی. شرمنده یاتمیسان بالاجا قبیرده، اوغول. سو گؤرجه‌یین خجالتیوه آغلارام سنین. هر بیر یارالی‌نین یاراسین باغلاسا طبیب، باغلانمایان یارالاریوا آغلارام سنین. یا ابوالفضل.